سلام تعنا هبلي زخبركم من زخبركن تملكتي ماردا تايمز اقدستن واناون سبر زيناتاتن النهام نخد كاتلنا بخبر اند عدمنا نابتون بزرزر زدحسسنا يوم زعباتات كنسجر أمريكا بلعلي مريحنة حوحات كبيد إجدا فيزا بيرالام جيتاچو ردادما نزي سقمت إجدا سيبو أزرارا بزخنا ريتو هيبولام منيستر قدات وز أمريكا ماركو روبيو بإثيوبيا سلام من مزراقين قومت نملع على شرح له زبالهم لعلي كل تميتن سوسان شوعات سنة بلاتنا مرارحن حوحاتنا عزز سراويتشن ناي فيزا إجدا كم زنبرو ولا مفليتو لام بمسارات وهبا على منيستر قدات وز أمريكا توماس بيغوت تماليا بزوز وغازيت أو مجلسي بيمباسي أمريكا بدي سابا سرخ بحبريتان تسو قمتي أب تجري زلق الولاو بسلام نفتح بزجبر زلق زعرتات بغتات ساتف ويدمات حابر تدخلوا الكسبات زعلمهم أب زغرب وان أب منجو مريحنة حوحاتنا من جستي إثيوبيا زر زلق ترنا جرده بممسو أب سمين إثيوبيا حدوش دماو جونس ككيد كم زخ الكبير سكفتا كم زصعب مجلس توها بقالي تملكتو زلام أب مجمرتنا زعمت حيلتات تجري مس حيلتات مكل خالي إثيوبيا كم زتجاجو زخاخرت مجلس إيد حرم ززام شدش ميتشح سبعة زغتل كوينات كل تشر 10 سنة عم سمرت أب منجو خلت يوم وجنات استرعي تاودرو قتم سيبو إذن مجمرة سقم سموهاني زحبر زلام ندي سيبو أب سمين إثيوبيا بأماي تشحاز وغزور نصوها السلاموان سباتون تخوينات كم بحدوش كي يلعب بمسقا كاب بيت نبرتهم كم مزابولي قددو كم زلو يو زحبر زلام عنكت كلتا 210 سلسن كوزر سلستن استوها بحقا وسلطان كم زوصدو توم موها بقال قلي صومالام إذن أي فيزا قدب بوليسي بفلاينتهم أب تقرأ تلقلو لا بسلام نفتح نزقبر سعرتها تحت ويدما أب معنكاف استساتفو أبلات حوحاتنا يقربا بيت سبب من زعل لما يبل توماس بيغوت أمريكا مسكولهم بسلام كبرن كنبرو زدليو حزب تجراين حوشي تشيبيان دو كتبل مخاناون درجي مرقاقي طلام واشنطن دما أب إداز الله كله دبلوماسيا ومسارحتات تقيمان سلام مرقان تزوبا أب حدا غازو تتكبرات سلطان سبب سلطان حوحاتن كاروتو الكسباتن كحتتون كتقال عن مخاناون قليت علام حوحات نتي بمنجست أمريكا استنبر قدا فيزا قبول كمز قبرن بمقلات انتقونا جن بتمعقب زقدبول مخنيات كمزيلو شعو حبيرون يريم حوحاتن تبوان من محدار جو بايدن قبل علم منجستات إثيوبيا إيرتران قطباون دبلوماسيا ومعقبات سقمتاتن موسادة مجمرو كمزن ادزقلت خينو يخون برت مخل كالفيزا نابلات حوحات يملكت يوزبل وسانة كمزي يقبل فليتهم نمرحت حوحات بجبنا زخصو سب مز فيدرالو منجست إثيوبيا نود بحوحات كم بوليتيكا وسلف دحر مسرازهم عشبار قجلو يزبل وسانة محلافهم وزفلتهم مرحتي حوحات جن بهزب استمرت ومخانم بممقوات كساب حجن جزار اسو منجست تقراي بمبالي توقع اللهم أبت مجلس حوحاتون حوحات زفتهم جبن يلن راي زي كونس نبعلو كم أكل زبت جراين تتقعين جداين ورارن مخانم محدار جو بايدن علم لخاو محبر السبب فتوتن دقفتن قال زبت جراي كفلتو ويجبا خبليو عرض دينيرهم وررتي حيلتات كبل زجلتهم منجستات إثيوبيا إيرتران خمسو يوم مسفنن سبحات نجان زبلو جدايم تجرلتن مراحت حوحاتن بمقتال كونه بمأسار ويان تدمسي سام بالهم حوحات تتقعي مخانو تبوت مرعيا كبل تي أبكلتشن 10 استنبر جدا فيزان استوها بمجلسني تملكيتو نيرهم أبوم برح واحد دبرتيان قبر ميكال تركبهم كالو تمرار حقين أنصار حيلتات فيدرالو منجستي قالسو كم زنبرو يقلصوم حيلتات تقراي دما بلعلتي عبدخل العسكرو زنبر كفال فيدرال سراويت متقع تدحر من فصامه مقدمه منيستر ابي احمد ابل عليهم بزاوج وتادرو سقمتي مرحت حوحات جنتنا يسلست حدار كلتوشن اسران متقعتي قدمه مكلخالنا مغبار استوسد مخانيم كمغوتو صانيهم ابتخوينات بعش حازو قطر سبات كم استقتلون سفيح من مزبال كم زعبن ون تحلق تسبا مسلاتي قلصوم اب تግራይ ተፈጢሩ ዘሎ ከቢድ ወጥር ሲዕቡ ላዕልዋይሎ ኺምባሲ አሜሪካ አበዲ ሳባ አብዝ ሶሙና በመቀለ ክመጽ ትጽቢት ዝግበረሉ ኮይኑ ምስቲ ጉዳይ ቅርበ ዘሎም ፍልፍላቱ ውን የም ከበሩ ጻኒሃም በመሰረተ ተሓቢሪታ ቀንድ ዓላማ ተዑደትን መንነትን አባላትን ለሆነ ዛጊድ ብዕል እንኳን ተዘይተገልጸ ይሆን በር አብ መቀለ መስመራት ሕወሓት ክራኸቡ ትጽቢትና ተገበረ ነይሩ ድሕሪ ውን ዘገዳ ተወሲዱ ዘላም አብ ዝሓለፈ ሶሙን በተመሳሳሊ ኩናት ንምትራፍ ዘዓለመ ዝተባለ ዲፕሎማሲያዊ ለኦ ሕብረት አፍሪካውን መቀለ ተጓዒዙ መራሕት ሕወሓት ኩናት መውላዕ ዝገብሮ ዘሎ ሓደገኛ ንጥፈታት ደው ከብሮን ነዛ ዘላ ዓደል ሰላም ጸባብ ከም ዝኾነትን ምጥንቃቅ ዘዓለመ ከም ዝኾነ ፍልፍላትና ውን መግላጾም ዘዘካሪዮም መንግስቲ ኢትዮጵያውን ኣብ ትግራይ ቀትረን ለይትን ዝሓወሰ ጽዑቅ ክትትል ድሮናትን ይካይድ ከም ዘሎን ካብ ትግራይ ዝወጽ ዘሎ ሓበሬታታት ውን እዮም ዘመልክቶም ሓላፊ ሃገራዊ ድሕነት ሬድዋን ሑሴንን ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ኣብ ምብራቅ አፍሪካ ዝኾነ ጌታቸው ረዳን ድማ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ አልጀዚራ ቀሪቦም ሕወሓት ኣብ ዝመጽ ዘሎ
ሂደት ሰሙናት ኩናት ንውላዕ ይዳለሎ ክብሎ መኽሳሶም ዘዝከርዮም ነዚ ሓዱሽ እትማል ዝተነብረ እገዳ ስዒቡ ድማ መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ዞም ሰላም ይዘርግሎ ዝበሎም ኣኽረርቲ ኣባላት ሕወሓትን ኣባላት ስድሮምን ዘንበሮ እገዳ ሓላፍነት እቲ ኣብ ሰሜን ኢትዮጵያ ዝዓርግ ዘሎ ወጥሪ ኣብ ልዕሊ ብደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ደንበ ክወድቕ ዝወሰዶ ስጉምቲ ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ኣብ ጉዳይ ቀርኒ ኣፍሪካ ዝኾነ ጌታቸው ረዳ ተዛሪቡሎም ክፍሊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ነቲ ኣብ ሰላምን ድሕነትን ሰሜን ኢትዮጵያ ብሓፈሻ ድማ ዞባ ዝዘርግ ጎንፂ ከላዓሉ ፈቲኖም ዝበሎም ኣባላት ሕወሓትን ስድራ ቤታቶም እገዳ ምግባሩ ዝፍለጥ እዮም ኣገልግሎት ዜና ኢትዮጵያ ንፕሬዝደንት ግዝያዊ ምሕዳር ትግራይ ነበር ጌታቸው ረዳ ጠቂሱ ኣብ ዘርግሖ ጸብጻብ እቲ ኣማኻሪ ቀዳማይ ሚኒስትር ኣገዳስነት እገዳ ቪዛ እገዳ ባዕሉ ዘይኮነስ መንግስቲ ኣሜሪካ ሓላፍነት ኣብ ኢትዮጵያ ንዓበይ ዝኸይድ ዘሎ ወጥሪ ኣብ ደንበ ደብረጽዮን ምቕማጡ እዩ ድማ ኢሎም ቅድሚ ሒደት ዋርሕ መራሕቲ ሕወሓት ምስ ደገፍቶም ዝኾኑ ዕጡቓት ሓይልታት ብምውሃድ ብመሰረት ውዕሊ ፕሪቶርያ ዝቆመ ግዝያዊ ምሕዳር ትግራይ ብምፍራስ ንፕሬዝደንት ታደሰ ድማ ካብ ስልጣኑ ብምእላይ ቅድሚ ኩናት ዝነበረ ቤት ምኽርን ኣቦቱ ከም ዝመለሱ ኣውጆም ኣብቲ ክልል ስልጣን ተዋፂሮም ኣሎም በዚ መሰረት ድማ ቦምበር ሕወሓት ደብረጽዮን ገብረ ሚካኤል ፕሬዝደንት ትኽልል ኮይኑሎ ነዚ ስጉምቲ እዚ ስዒቡ እምበር ካብ በፌደራላዊ መንግስቲ ዛጊድ ዝተዋሃበ ርእይቶ እኳ እንተዘየለ ነቲ ፈኸም እናበለ ዝጸንሐ ወጥሪ ናብ ዝኸፈ ብርኪ ኣዕሪግዎ ከም ዘሎ እውን ተዓዘብቲ ይገልጾም ፍሊሎ خبرات ሃገራት ኣብ ጉዳይ ሰብኣዊ መሰላት ኤርትራ መሐመድ ዓብዲ ሰላም ባቢኬር ኣብ ኤርትራ ዘሎ ሰብኣዊ መሰላት ዛጊድ ዝኾነ ምምሕያሽ ከም ዝርአን በአንጻሩ ኩነታት እናባሰ ይኸይድ ከም ዘሎን ኣብ ዝቐረቦ ጸብጻብ ተመልኪቶም እቲ ጸብጻብ ኣብቲ ሃገር ዘሎ ሰልታዊ ግሰት ሰብኣዊ መሰላት ይቕጽል ከም ዘሎን ዘረጋግጽ ኮይኑ በአንጻሩ ቋሚት ወኪል ኤርትራ ብሕብራት ሃገራት ኣምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም ኣብ ጀኔቫ ኣብ ዝስማዓቶ ቃል ነቲ ዝቐረበ ጸብጻብ ብምሉእ ድምጽ እውን ነጺጋቶላ ኣምባሳደር ሶፊያ እቲ ጸብጻብ መሰረታዊ ጉድለት ዘለዎ ብዘይሻራዊ መንገዲ ዘይተረጋ ገጸን ምስቲ ኣባይታ ዘሎ ጭቡጥ ኩነታት ዘይተኣሳሰረን ብምዃኑ ተኣማንነት ከም ዘይብሉ ገሊጻ ተፈሊሉ ዘቕረቦ ጸብጻብ መንግስቲ ኤርትራ ነትን ውልቀ ሰባት ኣብ ከቢድ ጸገም ኣውዲቕዎ ዘሎ ወታደራዊ ኣገልግሎት መምሕያሽ ዝወሰደቶ ዝኾነ ዓይነት ስጉምቲ የለን ክብል ገሊጾም ነዚ ንምብራህ ኣብ ዘቕረቦ ኣብነት ካብ ሓምለ ነሓሰ ታሕሳስ 2025 ጀሚሩ ኣብ ዞባ ደቡብ ንኣብነት ኣብ ከባቢ ሰገነይቲ ብርቱዕ ግፋ ከም ዝተኻየደ ይሕብር እዚ ግዱድ ዕስክርና እዚ ኣብ ልዕሊ መንእስያት ሓያል ቁጠባውን ማሕበራውን ጸቕጥታት ይፈጥር ኣሎ ኢሎም እቲ ጸብጻብ ወሲኹ ብሰንኪቲ ኣብ ሰሜን ኢትዮጵያ ትግራይ ተወልዑ ዝነበረ ኩናት ሓያሎ ኤርትራውያን መንእስያት ህይወቶም ከም ዝሓለፈን ድሃዮም ከም ዘይተፈልጠን እቲ ጸብጻብ ይዝሕብር ኣምባሳደር ሶፊያ ተስፋ ማርያም ብዛዕባ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ዝሃበቶ ምላሽ እቲ ኣገልግሎት ብመሰረት ኣዋጅ ቁጽሪ 82 ዝባር 1995 ዝተመስረተ ልላዊ መሰል ኮይኑ ሓድነትን ጸጥታን ሃገር ንምሓዝ ዝዓለመ ከም ዝኾነ ያትምጉት እቲ ኣገልግሎት ካብቲ ሕጋዊ ገደብ ወፂኡ 18 ዋርሕ ንላዕሊ ክናዋሕ ዝገብሮ ምኽንያት ቀጻሊ ግዳማዊ ጠቕጥታትን ስጋኣትን ዘባዊ መስሕሓባትን ምዃኖም ብምግላጽ ሓያሎ ሃገራት ኤውሮጳ እውን ብሰንኪ ጸጥታዊ ስጋኣት ሃገራዊ ኣገልግሎት የተኣታተዋ ከም ዘለዋ ንኤርትራ እውን እዚ ልኡላዊ መሰል ክኽልከላ ከም ዘይግባእ ተገንዘብ እቲ ጸብጻብ ኣብ ኤርትራ ዝፍጸም ዘሎ ዘይሕጋዊ ዝተባሃለ ማእሰርትን ምስቃይን ሰፊሕን ስልታውን ምዃኖም ብምግላጽ እዚ ድማ ከም ገበን ጸረ ሰብኣውነት ክቁጸር ከም ዝኽእል እዮም ዘጠንቅቖም እሱራት ብፍላይ ኣብ ቤት ማእሰርቲ ዊዓ ኣብ ትሕቲ መሬት ኣብ ዝርከቡ ልዑል ሙቐት ዘለዎም እኹል ኣየር ዘይኣቶም ክፍልታት ከም ዝዳጎኑ ድማ እቲ ጸብጻብ ይሓቢሩ ዘሎም ሃይማኖታውን ማሕበረሰባት እውን ናይዚ ጸቕጥታት ግዳይ ኮይኖም ከም ዘሎም ብምግላጽ ንኣብነት ኣብ ሓምለ 2025 ክልተ ፍሉጣት መራሕቲ ሃይማኖት ምስልምና ሸኽ ኣደም ሻዕባንን ሸኽ ሓሰን ሸነቲን ብግዲ ተሰዊሮም ከም ዘለው ይዝግለጽ ይኹን እምበር መንግስቲ ኤርትራ ነቲ ጸብጻብ ኣብ ዘይተነጸሩን ዘይተረጋገጹን ፍልፍላት ጥራይ ዝተመስረተ ብምባል ይዝነጽጎም ኣምባሳደር ሶፊያ ከም ዝብሎ ድማ እቲ ፍሊሎ ነቲ ኣብታ ሃገር ዝተመዝገበ ዓወታት ትምህርቲ ጥዕና ውሕስነት ምግቢ ህንጸት መሰረተ ልምዓትን ማሕበራዊ ምዕባለን ሸለል ከም ዝብለው ከምኡ ድማ ነቶም ጸብጻብ ዝተቐሙ ኣፍሪቃውያን ሃገራት ብምእማቱ ካብቲ ዝተዋህቦ ገደብ ስልጣን ወጻኢ ከም ዝተንቀሳቐሰ ገሊጻ እቲ ፍሊሎ ካብ ጸብጻቡ መንግስቲ ኤርትራ ህዝቢ ንምቁጽጻር ዝጥቀመሉ ስትራቴጂካዊ ኣገባባት ዶብ ተሳጋሪ ኮይኑ ኤርትራውያን ኣብ ወጻኢ ሃገራት ኣገልግሎት ኤምባሲ ንምርካብ ናይ ጣዕሳ ቀጥዒ ክፈርሙን 200 ናይ ዳግመ ህንጸት ግብሪ ክኸፍሉን ከም ዝግደዱ ይዝገልጽ መንግስቲ ኤርትራ ብመንገድቶም ዝተወደቡን ስልታውያንን ትካላት ኣቢሉ ድማ ኣብ ልዕሊ ዜጋታቱ ኣብ ወጻኢ ዝነብር ኣብ ወጻኢ ሃገራት ኣብ ዝርከቡ ዲያስፖራን ፖለቲካዊ ቁጽጽር ንምግባር ይሰርሐሎ ድማ ይበል ከም ኤሪብላድ ዝኣመሰሉ ምስ መንግስቲ ምትእስሳር ዘለዎም ጉጅለታት ድማ ኣብ ጉርናሃት ወጻኢ ሃገራት ብፍላይ ኣብ ጀርመን ዝርከቡ ተቃውምቲ ንምፍራሕን ዓመጽን ምውላዕን ከም ዝንቀሳቐሱ ተጠቂሶሎም ኣምባሳደር ሶፊያ በአንጻሩ ኤርትራ ምስቲ ን10 ዓመታት ዝቐጸለ ጎንፂ ገዳታትን ደጋዊ ጸቕጥታትን ሉላውነት ዓቂባ ማሕበራዊ ምርግጋእ ኣረጋጊ
ረጋጊጻ ከምኡውን ኣገልግሎት ህዝቢ ብስሩዕ ክትህብ ጸኒሓላ ብምባልያ ትምጉት ኣብ መወዳእታ ዛጊድ ልዕሊ 679,000 ኤርትራውያን ስደተኛታት ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ብፍላይ ኣብ ከም ኣሜሪካን ኤውሮጳን ከም ዝርከቡ ናይ ዳግማይ ምስጓግ ወይ ድማ ዘይሕጋዊ ምስጓጉግ ስግዓት ከም ዘንጸላሎም እቲ ጸብጻቢ ሓቢሩ ዘላ መንግስቲ ኤርትራ ምስ ተፍልዩ ልኡኽ ዘለዎ ሓበራዊ ዘተ ንምክያድ ፈቃደኛ ከም ዘይኮነ ዝተገለጸ ኮይኑ ኤርትራ ግን ነዚ ፍልዩ ልኡኽ ዝቐረበ ውሳነ ሙሉእ ብሙሉእ ከም እትነጥግ ስልጣኑ ከብቅዕ ድማ ደጊማ ጸዊዕላ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሑቲ ተደጋጋሚ መጠንቀቕታታት ትሕልፍ ከም ዘላ ተገሊጾም ኣሜሪካ እቲ ኣብ ኣኼባ ቤት ምኽሪ ጸጥታ ወደብ ሕብራት መንግስታት ኣብ የመን ዘሎ ኩነታት ዝምልከት ኣብ ዘቕረበቶ ሓሳብ ነቲ ብዝሓለፈ 8 ሰነ 2026 ናብ ልዕሊ እስራኤል ተፈጺሙ ንዝበለቶ መጥቃዕቲ ሚሳኤል ኮኒና ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ቤት ምኽሪ ጸጥታ ወደብ ሕብራት መንግስታት ዝኾና ጀኒፈር ሎኬታ ኣብ የመን ብዛዕባ ዘሎ ምንቅስቓስ ነቲ ቤት ምኽሪ እንተቕርባ ሓይልታት ሑቲ ብእስራኤል ካብ ዝፈጸሞ መጥቃዕቲ ሚሳኤል ብተወሳኺ መርከባት እስራኤል ብመስመር ባሕሪ باب المندب كي حلفا أجد محلافهم يمجلسن زلام أتن أمباسادر وسيخن كم الزبالة أدم حيلتات حوتي حزوون نابتو زوبا سلام نمرجعن كي هلوز جبرو تلاقت عشبرت حيلتات كوينا من نقص اليوم زبالة قينن وسيخن دما أتبيت مخر حيلتات حوتي أب مسمرات النقد قيح بحرن كالوت من قصاصات كفتروا زخلو حدقات بيتن كمكت على كقتلو سويعن بتوسخي حيلتات حوتي أب يمن زلو شبا وكنتات كجادو عبركتي جبرو كم زلو نتقصات أمباسادر فليلو خدم بفلاي دما حيلتات حوتينا بزتتصقمو يمناوያን ዝጓዓዛ ሰባዊ ሓገዝ ብምትዕንቃፍ ንቁጠባዊ ምንቅስቃስ ህዝቢ የመን ዘዳኸሙ መምርሕታት ብምትግባር ሚሊዮናት ንድኽነት ክቃልዑ ምኽንያት ኮይኑ ከም ዘሎ ገሊጸነን ካብዚ ብተወሳኺ ሓይልታት ሑቲ ልዕሊ 9 ሰራሕተኛታት ውድብ ሕብራት መንግስታት ሲቪክ ማሕበራትን ዲፕሎማስያታትን ብዚ ኣግባብ ኣሲሩ ከም ዘሎ እውን ዝገለጸ ኣምባሳደር ጀኒፈር ሎኬታ ካብዚኦም ዝተወሰኑ ድማ ናይ ሞት መቕጻዕቲ ተወሲኑሎም ከም ዘሎ ሓቢረን እየን ነዚ ተግባር ሑቲ ጥቢቐን ዝኾነና እተን ኣምባሳደር ብዘይ ዝኾነ ቅድመ ኩነት ንኽፈትሖም ድማ ኣተሓሳሲበን ኣለዎም ኣብ የመን رئيس ختمات هاجر سنع حويسو سميناو كفالة هاجر تقاطيرهم زلوا تقاط حيلتات حوتي بإيران النات حجزوا عبزوا بقيح بحر ونسلموا من قصاص نخيه اللوز تفرالوا انقفاطات زفتروا حيلتات يوم كتب لها كوني نازلام بريزيدنت زلنسكي دمار متقعتي فتحو ملاش كبل لاب زصوعلو زلوان سبال بنفرت يوكرين اب مصاري نداد مسكو داغمات كيعن كاب نوح رحقت زغعزا سبال بنفرت يوكرين اب وشت حدا شومن خلاي غزي اب مصاري نداد مسكو بموقع بار حو كم زبغسا اب لعل رئيس ختما روسيا دما كبيد عيغتا تكي كم زتراين تحبيرو لهم زمتقعتي اكل نايت يوكرين انطار تحت قرص طاعات روسيا تغبرو زلا قصال وفر خوينو كيف اب وشت مريت روسيا نزركبو مسالطيات علامه مغبار نو سخي خيدالهم بريزيدنت يوكرين فولوديمير زيلنسكي نتي سرحيت روسيا برعلي كتماتات يوكرين بتدغاغامي بميسايلن سبال بنفرتن زكايلتو متقعت فتحو ملاش كبل زغلص خوينو مسكو دمانه خوينات بمقصالن نسبيلاو مسالطياتات دما عيلاما بمغبارن سعبين كغطما كم زخليو تحني زلام ازي سغمتي اب منغو خلتين هاغرات زكاير زلو ملوات نو وهرقات متقعتن عبيه بزخدل زلو وان كوينو كلتيوم وغنات كاب قدمه جنبار رحيقو مانصار استراتيجيكاو تحت قرط سرحيتاتهم زجمرو زلو يمسلم سبسلطان روسيا دما زاغيد مولو گمگام ناي تعنوتاي گلصون زلو سرحتينታት تطرد دما نتي ابت خباب مصاري نداد زغاط مبارع دما ملاش كبو ترايملهم زخبركم تملكتنا مارداتاي مساب مكتال صنيحكم حبريتاتنا ود بزي خنبيتنا بزقصل بخالوت معبالسات نراخبك خونيوم